هليو ويو آ سيارو، او رهجي ويو هان ڪنوارو، هنيو دلين تي اما بي ڌاڙو، هنيو دلين تي اما ابا ڌاڙو. ڪري ظلم ٿا ڇڏن مون سان پر هاڻي ڇا ڪيون اما وارن کي ڪجهه ڳالهائي. سر ڏي سر چنڊا. بسم الله بسم الله اما بسم الله. الله. ڪاڏي وئي آهين اما صبح کان وٺي ڪونهي گهر. پٽ هيڏانهن وئي هيس ماسين جن ڏي. ٿڪجي پئي هوندين زور ڏيان سڌو ٿي سڌو ٿي ويهه. ڇڏ ته سائين ڳالهه ته ٻڌندو ڪر. ٻڌاء. هيڏانهن وئي هيس ماسين جن ڏي سو تنهنجي رشتي لاء ڳالهه ڪيم ماسين کي ته هاڻي هن کي پرڻايان ڇوڪري کي هن جي ڇوڪري آ پڙهي لکي. صحيح. پوء تو مون ٻه ٽي وڏا ڪڍيون ته پڙهيل ناهي ڄٽ آ. واندو آ ڪمائي نٿو. نشائي پتائي آ. ڪونه ڏيندا پر ايلاز ڪنديمان. صحيح. ها. مان ٻڌايان هاڻي؟ ها ٻڌاء. ماسي کي اهو چئي اچينس ها ته بابا تنهنجي گهران ٿو کائي ڇا منهنجو پٽ؟ ها؟ يا ماسي جي گهران ٿو کاوان، ماسي جو مڙس مون کي کارائي ٿو، اونئن به مان کي انهن سان رشتو ڪرڻو ئي ناهي. مان کي ٺپ اها ماسي نه وڻندي آ. مان ڪندس شادي ته پنهنجي چاچاڻن کان ڪندس. اهي خيال به ڪندا. ڪيائين نه اها ڳالهه، ڪيائين نه اها ڳالهه بي بڻيادا، ڪيائين نه اها ڳالهه پنهنجي بڻياد واري چاچا هن جا. عزت به ته اهي ئي ڪندا آهن نه. پاڻيء ٽڪ پيار. پاڻي وري هاڻي ڪٿ پاڻي ڀريو ئي ناهي صبح کان وٺي. الائي ڇا مون کي پياريائين اتي شربت ۾. اها ماريندئي بابا، اها دشمن آ اسان جي ماسي، اها سڄڻ ڪونهي. انهيء جي ڳالهه نه ٿي ڪيان. ڪنهن جي؟ ايڏانهن وري چاچهين جو گهر ڀرسان هو نه، ايڏانهن جو ٿيندي آيس ته وري پياريائين شربت چڪو. سڄي مان کي به اڃ لڳي پي ويس. ڏائڻيون دشمنيون اسان جون. اصل کان وٺي مان سان دشمنيون ڪيائون. چاچهين ڪو ڀلو هو ڇا؟ پڙي جا روز ڪن ڀريندو هو. روز مار جهليندي هيس مان. مار جهلين ها ته ايڏي پاڏي ٿي ها مان. ڪوڙ به ته ٿورو هلڪو هٿ رک. چاچ ابي کي ماري ماري ابي کي ڏٻرو ڪري ڇڏيو هئي. پوء ته جڏهن چاچهين مئو ته مان شڪر ڪيو نه پوء وڃي ڪو ساهه پٽيم جڏهن چاچهين مئو پوء ساهه پٽيم ها ڏوهه ته ڪونه ڪيو ڪي سڱ ته ڪونه ڏنا هئا ڪي عيوضا ته ڪونه ڏنا هئا اسان کي جو ماريو پيا. مان ته ڏٺو آهي ته مون کي جيڪا به عزت ڏني آهي چاچي ني ڏني آهي ماسي ته جيڏي مهل به وڃان ته دروازو به ڪونه ٿيون کولن. چون ٿيون ٻاهر نڪري وڃ هيڏي نه اچ اسان جي گهر. تون بي حيا آهين نه ڪتي وانگر نوسا هڻندي اتان ڪاٿان نه ڪاٿان جيڪو ٽپڙ ايندي کنيون ايندين چور ته آهن نشي جي پويون تڏهن ته سور پٽن پيون ته آهي ته پنهنجو ڀاڻيجو پر ڪنهن ڪم جو ناهي. جڏهن پنهنجي ماء ئي گلا ڪندي ته پوء ماسي جو ڪهڙو ڏوهه آهي؟ ماسي ته گلا اونئن ئي ڪندي. ها ماء هن جي گلا ٿي ڪري. ماسي جو پٽ ڪهڙو معتبر خان اٿس سڄو ڏينهن ٽول خان وٺي هوٽل تي فلمون پئي ٿو ڏسيس. فلمون ٿو ڏسي ته پڙهيل لکيل آ، ڪهڙي مهل به نوڪري ملي ويندس. پڙهيل لکيلن کان اڻپڙهيل اڄڪلهه زور ٿئي امان. وڏا زور هو، جک ٿو هڻي بي انهن کي حيا. ڪم از ڪم ايترو ته هوندو نه جهيڙي ڪرڻ ۾ دير ئي نه ڪندا هم نه تم ٺڪا لٺ هل اها ٿي لهي. رڳو جهيڙي جي ڳڻتي اٿئي رڳو رڳو پيء وانگر جهيڙي جي مڇائي. جهيڙي جي ٻي ڪا ڳالهه اٿو؟ ماسيء وارن چوري موڪلي نه بني پٽ کي ڪٽ. ماسيء وارن چوري موڪليو هن کي اهو ماسيء جن جو ڏک ٿيو. منهنجي دشمني اها آهي ماسي اها اها چاهي پئي ٿي ته مان مران. ڪونه مرندين تون. ڳالهه سڌي اٿئي. ماسين جو نالو نه کڻ بيستو ڪنديمانء. ها. ايڏانهن ماسي وارن ڏي ٻيهر رشتي نه وڃجان ٺيڪ آ رشتو. ڇو نه ويندس؟ مان نه ڪندس. مان پنهنجي وٺندس تنهنجي خاندان مان نه وٺندس. تون منهنجي خاندان مان نه وٺندين نه؟ نه وٺندس. ابي جي خاندان مان نه وٺندين نه؟ نه وٺندس. باهه جا ماتا جي پڙيان تکي. ڇڏ اهو مان. او اڙي. سائين مون کي مار. چپ اما ڳالهه. مار مون کي. اما او اما پاڙي وارا وري اچن ٿا موٽي. ڇڏ گهپي کي. رڳو پٽڪو رڳو ماتم گهر ۾ ڇا بچايو اٿئي هڪڙو ئي ڪڪڙ گهر ۾ پيو آ. هلڪو هٿ رک ٿورو هلڪو هٿ. ڪڪڙ به منهنجو آ. توهان وٽ ڪتو به ڪونه هو، ڪتو به ڪونه هو، ڪڪڙ به منهنجا، مينهيون به منهنجون، ڀاڳ ئي مامي هو، توهان وٽ ڇا تو وٽ هيو؟ انسان ته رهي ڪونه سگهندو، ڪتا ئي رهي سگهندا. اسان جي زندگي به ڪتن واري ڪري ڇڏي. رهي ٿو نه ڪتو. ها ڪري ڇڏي ني ڪتن واري زندگي. سڄو ڏينهن ڀونڪي ٿو نه، ويٺو آهان نه، ماء جي اڳيان اجاڙي هڻبي آ، چو مين ٻه ٽي زور ڏي، پنڌ ويس، پنڌ آئي آن، اهي 20 رپيا نه ها ته چنچيء تي چڙها. اهو جيڪو چوري موڪليئي ماسي، ماسي جو پٽ ٻاهر نڪلي پادر مان ٿو هڻانس ڏنڊو ڏس صبح جو اسپتال پيو هوندئي اهو وري هٿ ڪر چوري مون ڏي موڪلي مون کي ذليل ڪرڻ لاء هتي موڪلن ٿا رشتو انهن کان ڪڏهن به ڪونه ڪندس آء ڇا 10 رپيا پيا ها چڙهي آيا ان نوء جي رڪشي تي ته بي حيا هو ته لاهي بيهي رهيو ٿي نرسري وٽ ته پورا پئسا نه ٿئي. هن کي به ٻچڙا آهن پالڻا آهن هن کي تون به پالڻا آهن. يڪو توکي مفت ۾ ڍوئي ڇا. ڪاڏي مان کي کڻي ويندو آ ته تنهنجي مون کي ڳڻتين هن غريب کي سڄو گنجو ڪري ڇڏيو آ. گنجو ڪري ڇڏيو اٿئيس. پنهنجي افعالن ائين ڪيو اٿس. هاڻي ان جا اهي حال آهن، اٿي آئون نه سگهان، لک لعنت گوڏن کي. مان چوانء ٿي اٿ مون کي پاڻي به پيار ۽ چانهه ڍڪ به ڪر مٿي ۾ سور پيو آ. مان چانهه چانهه مان ڪيان؟ ها تون چانهه ڪندين ڇو پڻهين به ڪندو هو چانهه چانهه نه ڪندو بي حياء ڪنهن جاء جو چانهه نه ڪندو. هي هٿ هر وقت هلن ئي ڇو ٿا ڀلا ڌڪ ڇو ٿي هڻي؟ ڌڪ ڇو ٿي هڻي؟ مان اندر ٿي سڄو پئي آهيان اگر مان نه ٿي هان نه هن مهل اتي ئي اتي کوٽري پوريان ها. ها مان کي پوريندين. بس مان. مان توکي پوريندس تون مون کي پوريندين. پڻهين جو به ائين کنيم نه سر. ها ڏينديمانء گهوٽالو گهوٽي. صحيح آ صحيح آ جڏهن تنهنجا مائٽ مرندا نه توکي پاڻ ئي خبر پوندي ماسي واري صبح رات توکي ماسي جي فون ايندئي ته تو وارو پٽ مون واري پٽ کي ڪٽي ڏنڊا هڻي اسپتال پهچائي ها ها تون ٺيڪ آ نالو ته کڻين نالو ته ڏس کڻين جا ها ڪنهن جو پٽ آهيان ابي جو دادلو پٽ آهيان دادلو پٽ جهيڙي ڪرڻ ۾ ماسٽر مائينڊ آهيان متان چئي ته جهيڙي جا اسان نه آهيون. جيڏي ڪنهن مهل چوري توکي موڪلن ٿا، اسان کي ذليل ڪندي ٿي وتين ڇو؟ هي منهن ۾ ٿي، هي لعنت ئي کوڙ ٿي، وٺ هل چوانء ٿي مان کي نه کپي چانهه هل. ابا چانهه پيتئي، پاڻي به ڪونه پياريندوسانء. ها نه خدا پيار، حافظ، هل. شام جو فون ايندئي. هل هاڻي چوانء ٿي هل، ڀونڪندو وڃ ڪتي وانگر بي حياء ڪنهن جاء جا مان کي ڏنا اٿو سور، منهنجي ڪا اتريل هئي مان ته هن جي پيء کان جيڪر وڃي کوهه ۾ ٽپو ڏيان ها پر هن سان نه پرڻو ڪيان ها. اهڙو ڪيڏو خاندان اٿن. منهنجا هن پيڪا ڀاڳ جي ڀري. هنن جهڙو بڻياد ئي ناهي. منهنجي پيڪن جهڙو باهه ڄاڏ ڪري.